شهر سلام طعنا نعاكم يكون اب استفلالي كورنعت عالم بمخان مدباتنا تكاتلو زلكم كبرات احوات كم تلمود نعاكم يبقى عزبلنا مرب حزنا متينا لنا نامل تحستو يبلوكم فقره حنتن عباين وكان تخونت اب استفلالي عطاممتاغن تفليا فقر هاجر فقر سدرا فقر الده فقر أنصار صوتام فقر إنسان كالن النابلنا دما نفلاليا كابز حلفيلو أنصار زبزح بالتاتن هايمونتاتن زر استفلاليه كاب فقر يديز بجس ويس كاب زي سبق أو النت زي نتصر تكبارات دك سبات كا أيس أننيو نسخة سجا وركب مستفلاليو إنساتاتيو أزي تكبار بحفشة زوفيليا يزبهل اتزجرم كا أبجل هاجرات فقر مهانيو إزلومي زلهاسسنا يوسف بمبار حركاتهم بعلمنا بز تكبار زي أزيوم هو بازخون سباتيو مالكم برنر مالكم برنر أبش عن شعتميتن حمسان حدن أبقف لاجر نيوجيرسي أمريكا يتوليد عبيو كمو على هتصانا جميرو خا درجات مرتو أهاليلو بمفلام عمتات تقعزم أبشعن شعتميتن سبعتات بتصحقو بس أخيلو ناي كالاي درجات مرتو بقبو إنها تخطاتلن كله ناي سلوولني سلازنبرو كاميرو أنتلتيلو كابيتو بزح زير حق مزناق عبوتها سلازنبرم بتحرك الزناق عن كعزبن بتخلايكا قروب جنزبن ترخبا كسئل بغت علي ملالس نبرمو نعب زي تردو سمعتها الدما نابوتا من مللاس فلوي بحتا سلازفترلو لمدتها تريم كم معلتاو من مللاس استلعلي دما اتوم سمزي نايت منافشا كم أبال كري وجمهرو أبزغن ساعات متيو كحم بسن كزناق عندما فقات وهبوم مالكم كا بتوسانو حقوز كوين بغت علي إنا تملالسه أبت مزانق عبوتا بحفشا مستمقبو زنوبرو دلفين دما بفلاي كحم بسن كزناق عن ترأيم مالكم كابتما وزنبرو دولفين حنتي جولي زبل متوعش مستوهبا عليت بوتل نوزد أبو سلامة حلفا كالوت مساك الزناقع باتا سلزفت أرلو كم ولفتتح حزوم اتتريو مشت كأسلز قد سلم مالكم كم معلتاون اتفتاتو كسلاسلو جزيو سللون كورات عزبتنم بزعبا دولفين أقدمنا كنفلت أزلنا دولفين اتون بفلي كاب كالوت انساتات أب سمعتا سقاو ركبن فقرن كم نايدك سوات ديستا بليجر استعدلهم فطرات مخانو ميوزن قرلهم إزغا دولفين سقاو ركب كفتسمو كاللو ناي انساو ركب زيكوناس لكع كم نايدك سوات فلي باتا كم سفتر اللوميو بزعبا مستخير مصنعتي زحبروم بزمن تركا مالكم أفلما يوزي سوعال اللومبر جولي أفقري مسؤو كم زورقاتيو ززارب مالكم بزعبات كونتات كزارب نكلو مجمرتا كم ترى فقري أمونغو سبن إنسان ينيرونام أنا دما بزح يستوعل كلن دحرجن جولين فقراو زمدناتات كدفافعني كتسدعني جمرت يبل اتم اللممات لكع كم أوعوع سمعت فلما فقر زلو من إسيات إن عبي سلز خدم مالكم ون بقديو كفتوان كفكران جمرم نأمرو خا نجولي كم أبقى تنبر قوال هيوان كريا سلز قصبو كم نايمان نمسب فقر حسيبو نتزم دنا جمروم كم معلتنا معلت دما فقر جولي أبلبوك عمببن كوغل عالعن سلسترائم بسوترنا تتقبرات كتسألوم مالكم جولي نخدس دعو التقبرو زنبرت من كساسات كقلت نكالو أبتبا حنساب زحن بسولو اوان جولي أبزرو إبو مخلال انا تقامات قلت مس أكالاتو كتفحفاح تدلمو نسو دما مول أكالاتا كدرار زاي جمر إذا خان جولي مولو عقابت زهبا سمعت كم زنبريو زعلل
እቲ ብሓንሳብ ምሕምባስ መዓልታዊ ምስ ቀጸለ ሓደ ምሸት ድሕሪ አንገትን ሰራሕተኛታትን ናይቲ መናፈሻ ኩሎም ምስ ጸረሩ ማልኮም ጽቡቕ ሃዋህው ስለ ዝረኸበ መታን ምስ ጆሊ ጥራይ ብሒቱ ክሕምብስ ነቲ ምስኣ ዝቕመጥ ተባዕታይ ዶልፊን ናብ ካልእ መሐንበሲ ማይ ኣስጊሩ ምስ ጆሊ ክዘናግዕን ክደራርዛን ጀመረም። እቲ ናታ ምትንኻፋት ድማ ስምዒቱ ስለ ዘለዓዕለሉ ምስ ጆሊ ስጋዊ ርክብ ፈጽመም። ንሱ ብዛዕባ እቲ ተግባራቱ ክገልጽ እንከሎ ስጋዊ ርክብ ምስ ዶልፊን ኪኖቲ ደረት ፍልጠት ወይ ሰባት ዝሓስብዎ ከም ዘይኮኑ ዝሕብር። ድሕሪ ዝፈጸሙ ዕጋበት ስጋዊ ርክብ ሩፍ ምስ በሉ ጆሊ ክልተ ክንፋ ኣብ ልዕሊ ማልኮም ትሰቕሎ እሞ ዓይንን ዓይኒ ተጠማሚቶም ድማ ንደቓይቕ ተሓቒፎም ይጸንሑ ከም ዝነበሩ ኸዓ ማልኮም ወሲኹ ናይታ ፈለማ ስጋዊ ርክቦም ዝነበረት ኩነታት ይገልጽ። ብናይ ክልቲኦም ፈቓድ ዝተፈጸመ ስጋዊ ርክብ ምንባር ኸዓ ይዕልል። ኮይኑ ግን እቲ ብሱትር ዝሕልፎ ዝነበረ ፍቕርን ስጋዊ ርክብን ነዊሕ ከይቀጸለ ተኾልፈም። ሰብ መዚ ናይቲ መናፈሻ ግዲ ግዜያት ጆሊ ኣኺሉ ካብቲ መዘናግዒ ቦታ ክትቅየር ወሰኑ። ናብ ካልእ ቦታ ድማ ኣጋዕዝዋም። ጆሊ ካብቲ መዘናግዒ ቦታ ምስ ተቐየረት ንማልኮም ስለ ዝተኣነቶ ኣብ ሓፂር ግዜያት ብጓህን ጭንቀትን ብዙሕ ዕለበጠት ምግቢ ከዓ ተሓሰመት። ኣብ መወዳእትኡ ከዓ ትንፋሳ ብምዕባጥ ብገዛእ ፍቓዳ ነፍሲ ቅትለት ከም ዝፈጸመት እዩ ማልኮም ዝዛረብ። ንሱ ብወገኑ ሓያል ፍቕሪ ጆሊ ስለ ዝነበሮ ን5 ዓመታት ዝኣክል ኣብ ክትርጓህን ጭንቀትን ኣትዩ መቕረት ዘይነበሮ ናብራ ይሕልፍ ምንባር እዩ ዝዛረብ። እቲ ዘገርም ኣብቲ ግዜቲ ምስ እንስሳታት ንዝግበር ስጋዊ ርክብ ዝኽልክል ሕጊ ፍሎሪዳ ስለ ዘይነበረም ማልኮም ነፃ ከም ዝኾነን ከም ዘሎን እዩ ዝግለጽ። ማልኮም ንነፍሱ ከም ዞፋይል ማለት ምስ እንስሳ ስጋዊ ርክብ ዝፍጽም ሰብ ስለ ዝሓስባም ምስ ከልቢ እውን ተመሳሳሊ ርክብ ከም ዝነበሮ ይንገር። ማልኮም ንድሕሪት ምልሲሉ ብዛዕባ ኣብ ኮሌጅ ኣጥሪዎ ዝነበረ ግዝያዊ ዝናን ጆሊ ትገብሮ ዝነበረትን ክዛረብ እንከሎ ሓደ ግዜ ጆሊ ምስ እግሩ ብምፍሕፋሕ ግብረ ሕቡእ ክትፍጽም ትደሊ እሞ ንሱ ድማ ይኽልክላም። ጆሊ ግን ተግባራቱ ኣመና ስለ ዝቖጥዓ ሙሉእ ኣካላታ ኣብ ነፍሱ ብምዕላብ ናብቲ ዝዓምቆ ናይቲ መሐንበሲ ማይ ተጥልቆ ከም ዝነበረት እዩ ዝዛረብ። ጋዜጠኛ ኮይኑ ንንውሕ ዝበለ ዓመታት ዝሰርሐ ማልኮም ከም ሰብ ክልተ ግዜ ሓዳር ፈቲኑ ከም ዘይሰለጦ እዩ ዝንገር። ኣብ ሓዳሩ እንከሎውን እቲ ኣመል ስጋዊ ርክብ ምስ እንስሳታት ስለ ዘይገደፎ ንኩነታት ሓዳሩ ጸልይዎ ክኸውን ከም ዝኽእል ኣብ እቲ ክእለታት ኣሎ። ኣብ ቀረባ ዓመታት ዝተዘርግሐት ኣብ ብዙሕ ጎንታት ንናይ ማልኮም ታሪክ ህይወት ትመሳሰል The Shape of Water እትብል ፊልም ተዓዋቲት ኦስካር ድሕሪ ምዃና ማልኮም ኣጠቃምታ ህዝቢ ኣብ ልዕሊኡ ክልወጥን ከም ሓብሓቢ እንስሳታት ክርአ ከም ዘለዎን ብዙሕ ዛዕባታት ኣልዓለም። ብተወሳኺ ነታ ፊልም ኣመልኪቱ ክገልጽ እንከሎ ንዝኾነ ምስ ውሽጥኻ ቅኑዕ ኢልካ ዝኣመንካሉ ነገር ብተብዓት ክትምክቶ ከም ዘለካ እዩ ዝመክር። ፍቕሪ ዘይገብሮ ነገራት ከም ዘይብሉ ብምግላጽ ከዓ ሕሉፍ ተግባሩ ምስ ፍቕሪ ዝተኣሳሰር ዳ እምበር እንስሳዊ ተግባራት ከም ዘይኮነ ይዛረብ። ብፍላይ ድማ ህዝቢ ነታ ፊልም ኣዝዩ ስለ ዝፈተዋ ነቲ ተግባራቱ ከም ጽቡቕ ጎነታት ተራእዩሉ ከም ኣብ ማንም ሰብ ዘጋጥም ፍቕሪ ህዝቢ ከይፈንፈኖ ክነብር ከም ዝደልን ንቡር ተግባራት ኢሉ ሸለል ክብሎ እዩ ዝምሕፀን። ካብዚ እንተሓሊፉ ግን ማልኮም በቲ ሕሉፍ ተግባራቱ ወትሩ ይንየት እምበር ክንድፍር ኣድርውን ትኹን ጣዕሳ ከም ዘይስምዖ እዩ ብዓውታ ዝዛረብ። 68 ዓመት ረጊጹ ዘሎ ጋዜጠኛ ማልኮም ኣብ 2010 ዌት ጋደስ እትብል ኣብ ገዛእ ታሪክ ህይወቱ ዝተመርኮሰት ኖቨል ክሕትም በቂዑ እዩ። ሙሉእ ታሪክ ህይወቱ ትገልጽ ሰነዳዊት ፊልም እውን ከም ተሰርሓትሉ ይፍለጥ። أركز زخبركم تخاتلتنام نلوم زبلنا تحستو السمعكم وينيرو بزمرب عاقيكم كتكونوا እናተመነና ኣብ ቀጻሊ በኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንመጽአኩም ጸጽብቑን ምንየልኩም ክብራት ተኸታተልትናም ሱታፊኹም ኣብ መረባትና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መእረምታን ንቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑም ከምኡውን ክቐርብ ኣለዎ ትብልዎ መደባት ጅባእ ክንብለኩም ወትሩ ቅርባት ኢናም ትርጉም ዳንኤል ገብረትንስኤም
شهر